سلامتنا كاب ساتلايت تلفزيون إريسات يبصحكم كبرات سمعتنا نلومي سولوس 4 حدار زدنا لكم زيناتات النهو اب إيرترا نزلو سرعة هقدف كدقف سيصنحه بزي حقاو منقدينا بإسرائيل زاتو 14 عامتات اب تهاجر زيصنحه إيرترا وزيغا بمنقست إسرائيل بسلسة حدارنا بإيرترا 5 سقوقة يورساليم بوست حابيرا إذا مسقواقنا يزي إيرتراوي زيغا نفلم أوان استفدت مخانو سندات يحبرو إيرتراوي زيغا حدا ولد زلوان زي تفاتحن كوينو أبو ورحنا حاسق التشحن عسرت حدنا بإسرائيل كابزاء تجميرو نملك خدقف زيسانحا السبيو أبو ورح ميازيا التشحن إسران حموشتن فولي كارا حيزوس لسترخبه ببوليس إسرائيل استقفد زي إيرتراوي أبو لعلس درابيتو ون مفرح قبر مصنحو تفليتو مسرح مسقواق بسلسة حدار كلتشحن إسران حموشتن بمحدار أخبرتن وزعتنياتات بعال مز هزبن إميغراشن الإسرائيليو تجميرو إيرتراوي بكامبالا أديس أبابان حليفو أسمرا خمزاتو وتمعكن زينا وسيخو أرديو منقست إيرترا أسيروهم زيتنها أستات ميتي تولدت تقراي كمزفتحن كابمونغ اتوم 30 شمونتن تمالي سلسة حدار كلتشحن إسران حموشتن بأنفت ربا مربنا بعدهم كمزفانو من كاب كنتبا ختما الرما أبرهالي قرماي نزرخبو حبريتا بمتقاس BBC تقرنيا حابيرو بمسرت اتمنشي كابتم تملستي زرخبو حبريتا منقست إيرترا نتوم كاب بيت ما أسرتي استفانو تقارو وياب إيرترا خطنحو ويدمانا بإثيوبيا خملسو من رجا خمزة قرب اللهم مفلات تخائلو نازي سعيبو خاء خابتم استفتحو اتوم 30 شمونتن بقزاء فقادهم كساب ربا مرب تفانيم نابعدهم أتيوم اللو اتوم استرفو سوسان قلتن سبات دما اب إيرترا وليدو من زميلو من سلز نبرو أو أخ نبرو من رجعهم كمزقبرو تقليت الله انت هنا بزعبا زي مفتاح بزيكا اتي بمنقد صمدو تقراين إيرتران زواسو زلو نتفت محبراوي مراخبيتات كاب منقست إيرترا استوهب علاو حابريتها يلن حدا خابتم تفتحهم ناب عدم استفانون اب اسمرات وليدو زعابين ولد 30 كلتر عامت بين قبل خيدان مأسريو مخنيات مستي نخلت عامت زاكل اب تقراي استخايده دماو خينات استاساسر كم زخونه BBC حابيرو اتي اب عد ابيتو تاسيروم كم زصنحو زتقس بينه بحفشا 100 سبات كم استفتحون ابيك نبرو خمس دليو من رجا خمس توهابهم قاليوم ناب عدم كملسو قاليوم دما او خنبرو خمس مرصون اتوم ناب عدم زمرصو دما اب من دفرا مفناو كم استقبللو من وسيخو ابريهو كنتيبا كتمارما ابرهالي قرماي بوغنو نتم بفقادهم نعدنا إنا نخيد إلهم بروبا مرب كاب إيرترا ناب تقراي زاتو سبات نايت ستة أكالات محور بوليسن تقراي بمكينة خمس تقبلوا من اب معرف بوتا يتنحوهم كم زلون قليتو قدم حجون اب إيرترا اب قيدات يوم زيصنحو تولدتي تقراي بأنفت بادم الرامان زالان بستان كم استفانو تصبصابات يملكتو انت هنا خمزوم نايلومي من رجا خيتوهابو من اب عدم كم استسقوقون مستقليهم اب إيرترا توليدهم زعابيون اب تقراي زركبو ازمارهم زي فلطو المخانهم اب صقم كم زولقونيو زقلت اب ارميناوي مربب زي حقاوي مسققار سدتنياتات إدالو تباهيلو اب لعل استخصص إيرتراوي تولد قويتهم ويدما وليد بيت فردي هولاند مسرح فردي بسلسة حدار بوقعي كفيتو أمانيئيل وليد تباهيلو زفلت تولد قويتو كام مبرق أفريقيا زمصو سدتنياتات اب تحت زسكحكا خونتات ناب أوروبا نممصا سرحت بمكيادو كاب معسكرات ليبيا ناس أنا مقبار تباهيلو كاب بيتسبهم قزيف جنزب كم زحاتة أخبر تحقي يقلتو تولد بوغنو قداقي قامن النت مخانو خكلاخل كم زفتنا تقليتو اب كلتشحن إسران كلتن كاب إثيوبيا ناب هولاند تمحلالي فوستو وهب وليد اب هولاند دما بتمساسالي قبنا تخصيصو مسرح فردي جميل الله تخصاصي تولد بترجمة بيلو خزارب كله ننفسو خفالت مستحاتة حجون اتي اقدم زبلكو ايخلقم إلو تزاريبو از مسرح فردي اب هولاند خابز قربو عبيت قدات زي حقاوي مسققار دك سبات حدا مخانو اخبر تحقي قليصوم بمسرت اسوشيتد بريس ازي مسرح نزقصلو 3 سمونات كقصل تثبيت يقبر اب كلتشحن إسران اب إثيوبيا خابز نبره فردي زملت كالئ بقبل مسققار سبات زخصص كيدان زكرياس هبت مريم لزتبهل السب احليفكا بسنكناي مهاب زتناوحه مسرح اتفردي تناوي الله
ሓደ ካብቶም ኣብ ዓለም ኣዝዮም ተደለይቲ ኣሰጋገርቲ ደቂ ሰባት ተባሂሉ ዝግለጽ ኪዳነ ኣብዚ እዋን እዚ ኣብ ሕቡራት ኢማራት ዓረብ ተኣሲሩ እኮ እንተሎ ናብ ሆላንድ ተመሓላሊፉ ክወሃብ ግን ትፅቢት ይግበር። ኣኽበርቲ ሕጊ እዞም ክልተ ጉዳያት ናይዞም ክልተ ሰባት ብሓደ ክጽምበሩ ዝደሊ ኮይኖም ኪዳነ ንጽህነት ጎይቶኦም መርትዖ ከቐርብ ከም ዘይክእል ተስፋ ይግበር። ኣኽበርቲ ሕጊ ሆላንድ ገለ ካብቲ ፈጺሞ ዝበሃለሉ ገበናት ኣብ ሆላንድ ስለ ዝተፈጸመ ኣብ ፍርዲ ናይ ምቕራቡ ስልጣን ከም ዘለዎም ይዛረቡ። ኣዝማድ ናይቶም ካብ ምብራቕ ኣፍሪቃ ብሊብያ ቢሎምን ማእኸላይ ባሕሪ ሰጊሮምን ናብ ኤውሮፓ ዝኣተዉ ስደተኛታት ኣብ መንጎ ጉዕዞኦም ብኣሰጋገርቲ ሰባት ከም ዝተዘመቱ ይዛረቡ። ጠበቓታት ናይቶም ክሱሳት ግን ነዚ ይቃወምዎ እዮም። ምስ ሆላንድ ኣሎ ዝበሃል ምትእስሳር ንጹርነት የብሉን ዝብል ሲምቻ ፕላስ እቲ ኸፍሊት ኣብ ኤርትራ ወይ ብኢማራት ዓረብ ኣቢሉ ከም ዝተገብረ እቲ ሃገር ድማ ስልጣን ፍርዲ ከም ዘይብላ ገሊጹ። ብመሰረት ጸብጻብ ጉጅለ ሓገዝ ስደተኛታት ኣብ ዝሓለፈ ዓመታት ካብ ዓፋን መንግስቲ ኤርትራ ሃዲሞም ናብ ሆላንድ ዝመፁ ቁፅሪ መንእሰያት ስደተኛታት ምውሳኹ ይሕበር። ኤርትራ ጉዱድ ሃገራዊ ኣገልግሎት ኣለዋ። ብመሰረት ኣብ ቀረባ እዋን ብሕቡራት ሃገራት ዝተኻየደ መርመራ ብወተሃደራት ኤርትራ እስቅያት ጾታዊ ዓመፅን ግዱድ ዕስክርናን ይካየዳሎ ኢሉ። ቤት ጽሕፈት ስታስቲክስ ሆላንድ ኣብ ሆላንድ ኣስታት 28,000 መበቆል ኤርትራ ዘለዎም ሰባት ከም ዝነብሩ ይሕብር። ኣብ ክልል ትግራይ ናይ ሓሳብ ኣፈላላይ ኣብ ዝፍጠረሉ እዋን ብኹናት ጥራሕ ንምፍታሕ ዝግበር ቅድድም ደው ክብል ሓላፊ ስታፍ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ነበር ጀነራል ሳሞራ የኑስ ገሊጹ። ጀነራል ሳሞራ የኑስ ምስ ጋዜጣ አዲስ ዘመን ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ቅድሚ ሕጂ ዝተፈጸመ ከቢድ ጌጋ ንህዝቢ ትግራይ ከቢድ ዋጋ ኣኽፊልዎ እዩ። ኣብዚ ሕጂ እዋን ህዝቢ ትግራይ ኩናት ይኣክል ኢሉ እዩ። ብተወሳኺ ብዝኾነ ኣጋጣሚ ኩናት እንተተወሊዑ እኳ ነቲ ኩናት ናይ ምድጋፍ ሓሳብ የብሉን ክብል ገሊጹ። ከም ኣገላልፃ ጀነራል ሳሞራ የኑስ ቅድም ክብል ጸገማት ብዘተ ክፍትሑ ብዘይምኽኣሎም ዝተጀመረ ኩናት ኣብ ህዝቢ ትግራይ ከቢድ ጉድኣት ኣውሪዱ እዩ። ህዝቢ ክሳብ ሕጂ ጾር ኩናት ኣብ መንኩቡ ተሰኪምዎ ኣሎ። ስለዚ ከምዚ ዝበለ ከቢድ ጌጋ ከዓ ክድገም የብሉን ኢሉ። ኣብ ኩናት ተዓዊትካ ይኹን ተሳዒርካ ፈጺሙ ጽቡቕ ኣይኮነን ዝበለ ጀነራል ሳሞራ ብዙሓት መንእስያት እቲ ክልል ህይወቶም ሲኢኖም ኣዴታት ብሓዘን ተጎዲአንን ተጸጊመንን እየን። ስለዚ ህዝቢ ትግራይ ብተደጋጋሚ ኩናት ግዳይ ክኸውን የብሉን ኢሉ። ጀነራል ሳሞራ ኣብ ክልል ትግራይ ኩናት ክጅመር እዩ እናበሉ መሰረት ዘይብሉ ወረ ክነፍሑ ዝውዕሉ ወተሃደራውያን ጀነራላት ይሰምዐ። እዚ ግን ውልቃዊ ርእይቶኦም ክኸውን ይኽእል እዩ። ኣነ ዝብል ዘለኹ ግን ሓቀኛታት ኣገልገልቲ ህዝቢ እንተኾይኖም ኣብ ክልል ትግራይ ዘሎ ጸገም ጸጥታ ንምፍታሕ ቀዳምነት ክገብርዎ ይግባእ ኢሉ። ኣብ ርእሰ ከተማ ሰሜን ኮርዶፋን ኤል ኦበይድ ብ3 ሕዳር ኣብ ዝተኻየደ ምትእኽኻብ ስነ ስርዓት ቀብሪ ሰብ ኣልቦ ነፋሪት ሓይልታት ቁልጡፍ ደገፍ መጥቃዕቲ ምክያዳ ስዒቡ ብውሕዱ 4 ሲቪላት ክሞቱ እንከለዉ 10ታት ድማ ከም ዝቆሰሉ ሱዳን ትሪቢዮን ሓቢሩ። ኮሚሽነር ሰብኣዊ ረድኤት ሰሜን ኮርዶፋን መሐመድ እስማዒል ነቲ ዝተባህለ ሓበሬታ ብምርግጋጽ ብዘይካቶም ዝሞቱ ካልኦት ብ10ታት ዝቁፀሩ ድማ ከም ዝቆሰሉ ኣጽኒዑ። ኣብ ዝሓለፉ ኣዋርሕ ኤል ኦበይድ ኣብ ዞባታት ኮርዶፋንን ዳርፉርን ዝካየዱ ወተሃደራዊ ስርሒታት ከም ማእኸል ምሕደራ ኮይና ከተገልግል ጸኒሓ እያ። ሓይልታት ቅልጡፍ ደገፍ ኣብታ ከተማ ናይ ሲቪላዊ መሳለጥያታት ዕላማ ብምግባር ብተደጋጋሚ ካብ ኣየርን ብመዳፍዕን ደብዳባት ከካይድ ዝጸንሐ ኮይኑ ብዙሓት ሲቪላት ክሞቱ ከም ዝኽኣሉ ጸብጻባት የመላኽቱ። እቲ ኣብ ልዕሊ ርእሰ ከተማ ሰሜን ኮርዶፋን ዝካየድ ዘሎ ጽዑቕ መጥቃዕቲ ምስተ ብክልቲኡ ወገን ኣብ ሰፊሕ ክፋል ዞባ ኮርዶፋን ዝካየድ ዘሎ ዓብዪ ወተሃደራዊ ግጥም ዝተኣሳሰር ብምዃኑ እዚ ድማ ወተሃደራዊ ኩነታት እቲ ከባቢ ናብ ዝያዳ ከቢድ ግጭት የምራሕ ከም ዘሎ ዘመላኽት እዩ። ብመሰረት ግምት መንግስቲ ኤል ኦበይድ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣስታት 20,000 ተመዛበልቲ ኣንጊዳ እያ። ሓይልታት ቅልጡፍ ደገፍ ንከተማ ባራን ካልኦት ከባቢታት ድሕሪ ምቁፅጻሩ ነዊሕ ከይጸንሐ ቅትለት፣ ምዝማት፣ ማእሰርትን ግዱድ ምምዝባልን ሓዊሱ ሰፊሕ ትዕሰት ከም ዝፈጸመ ይንገር። ብኻልእ ወገን ሓይልታት ቅልጡፍ ደገፍ ብ3 ሕዳር ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ርእሰ ከተማ ሰሜር ዳርፉር ኤልፋሻር ዝተፈጸሙ ፍጻሜታት ሽፋን ዝሃበ ጋዜጠኛ ሙአመር ኢብራሂም ምስ ጸለመ ብዝተኣሳሰር ክስቲ ይምርምሮ ከም ዘሎ ገሊጹ። ሓይልታት ቅልጡፍ ደገፍ ንሙአመር ኢብራሂም ዝተባህለ ናፃ ወኪል ማዕከን ዜና አልጀዚራ ሙባሽር ኣብ ኤልፋሻር ብ26 ጥቅምቲ ምሸት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተውዎ ይፍለጥ።
حيلتات قلطوف دقفة أبز زرقحو فيديو إبراهيم كاب الفاشل كوتس أبز فتنلو أوان استأسرلو هم وتزرقي خوينو حيلتات قلطوف دقفة نتاختما ملوء بملوء 5 تقوطات دحر محبارو دحر ساعاتاتيو أفنى حيلتات هتوص دقفة الفاتحي قراشي أب مدرخات نايت حيلي أب استزرقح فيديو أب قلن إبراهيم استرعي خوينو مسقازت إنيا إبراهيم استقبره مرمراتات أب سراح ميديا زي شراوي خمزي كونه قليسو نحيلتات قلطوف دقفة من لشان جنجاويد النيلو قليت ووميو إذا مقلت إذا دمات ألاقتي ترايزتك أمولو مقلتي يخبل كسيسو قراشي إبراهيم أبك أيدي دحر مئتاو أب تبقت عنا خمزلون تبقت حزا يقبرلو خمزلون حبيرو قراشي وسيخو إبراهيم أب أوان مرمرا قد محجي أب لعلي سراوي السودان زنبرو وقناو النت كمستأمنا حلتاتهم مستدر أخر راخب كمسفقدلون حقاوي أقوابات مستزازمة ناي مفتاح والسالم مصداق العلوية إزاز زتا أساسر مخانون أردقاقيتو إبراهيم بوغنو زخون عينة قهسات يخون حمقة تحازا خمزي بصحو بمقلاط دحر مأسارو حيدات معالتات نابنيا لا خمستساقاقر قليتو سندكيت غازيتنياتات السودان فورم ميديا السودان كوميتي مكلخال غازيتنياتاتن أقدمهم بزعبا مأسرتي إبراهيم عميق سكفتهم قليتهم يوم كبرات تخاتتلتنا نزي ساعات زدنا لكم زيناتات أبزن زازم أبكت سالي بخالد عستو خسام نراخب سسنايو نمني لكم